اوست احوال، 12 مئی 2020۔ مروچی اوست ءِ سرپرست واجہ مام جان دشتی گوں وتی ٹیم ءَ پسنی ءِ دورہ ءَ کتا و کسان سالیں ولید ولد مولداد ءِ واستہ کہ کمک جم کنگ بوتا، آئی ءِ امانت و زرانا برتا و آئی ءِ لوگا سر کتا کہ ایشانی توکا 1,50,000 کلدار کیش بوتگ انت و چیشاں چہ علاوہ واجہاں آئی ءِ لوگا راشن ہم سر کتا۔ بیائیں ما شما نوں گیشتریں گپ و حالاں رویں، اودا دلگوش کنیں واجہ مام جان دشتی ءَ۔ کسانیں گونڈوے ولید ولد مولداد چہ یک ویڈیوے سوشل میڈیا وائرل بوتگ۔ چونکہ گونڈو سکیں تنگ دست ءُ نیزگار بزگیں گونڈوے۔ و ایشی ءِ پت ءَ ہم وفات کتا و مات ءِ معذورے و دگہ کس عزیز وارثے ہم چی نزیکی نیستی کہ ایشی ءَ کمک بکنت۔ گڑا ہمے سبب ءَ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ سنگتاں اے ویڈیو وتی اوست پیج ءَ ایر کت و پدا سنگتاں یک واٹس ایپ کمپینے بندات کت۔ ہمے کمپین ءَ کم بیش 1,50,000 کلدار ولید ولد مولداد ءِ واستہ جمع کنگ بوت۔ و ایشی چہ علاوہ اوست قطر کمیٹی یک باسکے ءَ ہم گوشتہ کہ ہرچ وقت اے گونڈو کہ وانگا انت و انشاءاللہ ہرچ ماہ سرجمی سرا گونڈو واستہ کمک روان دنت۔ اچ ایشی چہ علاوہ مئے اوست مشاورتی کمیٹی ءِ سنگتاں ہم اے فیصلہ کتا، خدا مکن اللہ پاک چہ روچ میاریت، اگاں گونڈو یا گونڈو ءِ مات ءَ خدا مکن دگہ سلیں نادراہی چیزے بیت، انشاءاللہ اوست چہ روچ میاری، انشاءاللہ اوست ایشی ہمراہداری ءَ کنت۔ و ما مرچی اتکیں گونڈو ءِ زرانی سر کنگا۔ و زر ما گونڈو ءَ دیں و شمارا ہم اپیل کنیں کہ ہرچ وقت بی گیش ءَ گیش اے گونڈو شما تعاون بکنیں۔ اللہ لکھ لکھ شکر ہے۔ شما مئے کمک کتا، اللہ شمارا آباد بکنا۔ اے گونڈو ولید ولد مولداد مرچی مئے لوگا اتکیں سر بیتگ۔ ہر کجا وش سلامت باتے۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ گڈسرا کسان سالیں مولداد ءِ ماتا ہم اوست ءِ شکر و منت گیگ کہ آیانی جوانیں وڑے ءَ کمک و مدد کنگ بوتا۔ بایدیں کہ ما شما وتی گریب و تنگدستانی واستا مدام گوں اوستا ہمکوپگ ببین و کار بکنیں۔ پہ گیشیں سرپدی ءِ واستا چہ بلوچ ڈیہہ ءَ شما واجہ مام جان دشتی ءِ نمبر ءَ ہم آئی گوما رابطہ کت کنے و مزن ہور و ہلیج ءِ دمگاں ہم مئے نمائندہ ہستن کہ آیانی گوما شما رابطہ کت کنے۔ چہ امارت العین ءَ اعجاز گر ظہیر و خلیل فقیر و مشکت عمان ءَ میر ساجد، گتر ءَ لیاقت آدم و بحرین ءَ یحییٰ بلوچ و دبئی عجمان ءَ چہ شوکت ماشکیلیا و دا جہل ءَ داتگیں واجہ مجید صالح ءِ تچکا اکاؤنٹ نمبر و کانٹیکٹ نمبر ءَ شما ہم حال احوال کت کنے۔ بایدیں کہ رمضان مبارکیں ماہ ءَ ما وتی فطر و زکات و ہر چیز کہ خیراتے ہستیں، اوست ءَ را بدئیں، دانکہ اوست وتی گریب و تنگ دستیں مہلوک ءَ را بوارت و سرش بکنتیں۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔